برنامه سیاسی و تحلیلی دیدگاه. به نام خداوندی بخشاینده و بی‌نهایت مهربان، حمد خدا را و درود بر پیشوای امت معلم بشریت محمد مصطفی صلی الله علیه و سلم. السلام علیکم و رحمت الله و برکاته. تماشابینان عزیز گرامی، برنامه تحلیلی دیدگاه است و شوکت محمد با شما هستم. در برنامه امروزه ما درباره شرایط کرونا ویروس در تاجیکستان گپ میزنیم. کرونا ویروس هرچند حجمش در تاجیکستان تیز و تند می شود، مقامات تاجیکستان این را پنهان می دارند و نه فقط مردم عادی، جان ده ها نفر فرزانگان از دست کرونا ویروس به حق سپرده شد و تاجیکستان، ملت تاجیک، مردم تاجیکستان امروزها قریب که همه روزه یک دو سه فرزانگان ملت را از دست می دهند. ما در این باره صحبت می کنیم. در حالی که هر ساعت خبر مرگ نفری از کرونا ویروس کووید 19 در شبکه های اجتماعی نشر می شود، مقامات تاجیکستان از گرفتاری 17 نفر در شبانه روز خبر می دهند و پس از پافشاری 2 هفته اینه که در تاجیکستان کسی از موج دوم کرونا ویروس نفهمیده است، مرگ 2 نفر را اعتراف کردند. همین سیاست را مقامات 1 سال پیش هم روی دست گرفته بودند و از مرگ هزارها نفر تنها 90 نفر را به کرونا ویروس ربط دادند. در حالی که نوع کشنده دلتا، یک نمودی نوع کرونا ویروس، در حال پنجشنبه است، امام علی رحمان به جشن 30 سالگی استقلالیت و تریومف نوبتیش آمادگی میگیرد. امکان زیادی عملی شدن همان شعار مشهورش با خون آمدیم با خون میرویم وجود دارد. پس از مرگ 10 ها نفر که بینشان افراد شناخته نیز کم نیستند، وزارت تندرستی نقشه را کمی بالا برد. طبق اطلاع وزارت، در روزهای استراحت یعنی 3 و 4 ایول شماره سرایت یافتگان به کرونا ویروس در تاجیکستان 49 نفر بیشتر شده است. البته این مثل همیشه اعترافات و رقمگذاری های مقامات پر از کمبودی و تناقض هاست. برای مثال، وزارت تندرستی پس از پافشاری 2 ماهه بر نبودن وجود کرونا ویروس در کشور، بعد نشر خبرهای زیاد، روز 21 ایون اعلان کرد که در مؤسسه های طبابتی کشور حالت های گرفتاری به کرونا ویروس و بستری کردن بیماران به قید گرفته شده است. یک باره در چند مؤسسه و در روز اول پیدا شدنی دوباره کرونا ویروس در کشور. روز دوم یعنی 22 ایون وزارت از گرفتاری علاقه 15 نفر خبر داد. همچنین در این خبر آمده است که روز 21 ایون 17 حالت سرایت یابی شهروندان به کرونا ویروس به قید گرفته شده است. این را ببینید. در حالی که اولین بیماران سنه 21 ایون به قید گرفته می شوند، علاقه در 25 ایون یعنی با گذشت همگی 4 روز وزارت تندرستی از شفایابی 14 نفر بیماران خبر می دهد. 21 تن می گیرد که در تاجیکستان کرونا ویروس دوباره پنهان شده است. علاقه 24 خبر می دهد که 14 نفر شفای یافتند. ببینید تماشاگران عزیز، در خبر سنه 24 ایون رسانه‌ای شده می خوانیم که در مجموع از اول به قیدگیری تا امروز، یعنی از اول به قیدگیری تا امروز 24، یعنی همون روز 24 ایون در کشور 13371 نفر گرفتاران سرایت کرونا ویروس نوع کووید 19 به قید گرفته شده. از این شماره تا سنه ذکر گردیده، همین یعنی سنه 24 ایون 13229 نفر شفا یافتند. چون قبل از 24 ایون وزارت شمار شفا یافتگان را ذکر نکرده است، ما شمار همین روز را گرفتیم. ببینید،
фардояш вазорат хабар медиҳад 25 июн дар кишвар 13392 нафар гирифторони сирояти коронавируси нави COVID-19 ба қайд гирифта шуда, аз ин шумора то санаи зикр гардида 13243 нафар шифо ёфтанд. фарқи шумори шифоёфтаҳо 14 нафар. пайгирии идомаи ҳисобот ё рақамгузории вазорати тандурустӣ нишон медиҳад ки бештари беморон дар Тоҷикистон дар 3 ё 4 рӯз шифо меёбанд. фаҳмида истодед? аз рӯи ҳамин ҳисоботи дода истодагиашон. то 2 рӯз қабл бо вуҷуди расонаӣ шудани марги даҳҳо нафар дар расонаҳо ва шабакаҳои иҷтимоӣ, вазорати тандурустӣ пофишорӣ дошт ки дар чанд моҳи охир касе аз ин беморӣ ҷон надодааст, нафафтидааст, намурдааст. баъди эълони дубораи коронавирус ҳадди ақал 13 нафар номи шахсони машҳур расонаӣ шудааст ки дар шабакаҳои иҷтимоӣ фавташон ба коронавирус рабт дода мешавад. аммо расман ин иттилоъ тасдиқ нашудааст. бубинед, Қурбоналӣ Абдураҳимзода, муовини вазири фарҳанги Тоҷикистон, Домулло Абдураҳмон Боқизода, сокини деҳаи Гулпарвари ноҳияи Рӯдакӣ, профессор Нигина Шаропова, собиқ ноиби сарвазири Тоҷикистон, Наргиз Ҳакимова, табиб косметолог, Роҳат, хонум Роҳат, ҳамсари шоири халқии Тоҷикистон Саидалӣ Маъмур, Лайли Мақсудова, мудири шӯъбаи муносибатҳои байналмилалии Тоҷикстандарт, Раҷабалӣ Саидвализода, мақомдори дастгоҳи иҷроияи раисҷумҳурии Тоҷикистон, Қобилхоҷа Қобилов, собиқ мақомдори ҳукумати Масчоҳ, Ҳомидҷон Устоев, майёр, собиқ корманди милиса, Ҷамшед Ҷаҳонгирзода, корманди фурудгоҳи байналмилалии Душанбе, Убайдулло Раҷабов, ҳунарманди шинохтаи Тоҷикистон, Фарида Мансурова, пизишки номии тоҷик, духтари академик Ҳамид Мансуров, Фарзон Маъмур, писари шоири халқии Тоҷикистон Саидалӣ Маъмур. бубинед, аз як оила 2 нафар, модараш ва фарзандаш, ҳам ҳамсари Саидалӣ Маъмур ва ҳам писари Саидалӣ Маъмур аз гирифторӣ ба коронавирус ҳафтидаанд. дида истодед? танҳо анамин 3 рӯзи охир вазорат марги 2 нафар дар рӯзро тасдиқ мекунад. марги 2 нафарро. ин ҳам дар ҳолест ки рӯзҳои 3 ва 4 июл тибқи хабарҳои дар шабакаҳои иҷтимоӣ ва расонаҳо нашр шуда, танҳо дар шаҳри Душанбе ва танҳо аз афроди маъруфу шинохта 7 нафар бар асари ин беморӣ ҷон додаанд. ҳаким Шарифов, табиби дандон дар беморхонаи Якум Советский, Савзбаҳор Убайдова, 56 сола, табиби бемористони Қараболо, Фирдавс Деҳотӣ, 55 сола, набераи адиби маъруфи тоҷик Абдусалом Деҳотӣ, Хуршед Шарипов, 55 сола, соҳибкор аз кӯчаи Шамсӣ, Гулрӯ Азимова, 64 сола, ҳамсари генерал Амирқур Азимов, ҳамсари собиқи вазири молияи Тоҷикистон Анваршоҳ Музаффаров, генерал Саидамир Розиқзода, собиқ муовини вазири мудофиаи Тоҷикистон. инҳо анамин рӯзи 3-4 фавтидаанд. танҳо дар шаҳри Душанбе. тақрибан 1 моҳ пас аз шурӯи нашри хабарҳо дар бораи марги шаҳрвандон аз коронавирус, вазири тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии Тоҷикистон Ҷамолиддин Абдуллозода даъво кард ки овозаҳои дубора ба кишвар баргаштани ҳолатҳои сироят аз коронавирус воқеият надоранд. фаҳмида истодед? ин мегӯяд ки васоити ахбори omma хабар медиҳанд ки шахсони гирифтори COVID-19 боз дар беморхонаҳо бистарӣ шудаанд. ин гапҳо нодурустанд. гапи вазири тандурустиро шунида истодед? ҳамин як рӯз 2 рӯз пеш аз эълони баргашти дубораи коронавирус гуфта буд. вазир гуфта буд ки асли гап он буда ки дар ҷумҳурӣ якчанд ҳолатҳои гирифтории такрорӣ ба бемории илтиҳоби шуш пневмония ба қайд гирифта шудааст. дар ҳамин суҳбаташ вазир эълон мекунад ки беморон огоҳӣ
و توصیه های طبیبان را نادیده گرفته به بیماری التهاب شش گرفتار شدند. با سپارش شخصی من میگوید وزیر، آنها در شعبه های سرایتی، نه در شعبه های سرایتی ببخشید، بلکه در شعبه درمانی تراپیوتی بستری شدند. یعنی کسانی که با نشانه های کرونا ویروس به بیمارخانه رفتند، با فرمان وزیر آنها را به شعبه بیماری های سرایتی راه ندادند، به شعبه تراپیوتی گذراندند. وزیر گفته است که آنها در نتیجه آببازی در آبانبارها و بر اثر آب و هوای نامساعد روزهای اخیر به بیماری التهاب شش گرفتار شدند. این بیماری آنها به اطرافیان خطر نداشته از یک کس به کسی دیگر نمیگذرد. فهمده شدید گپ را؟ این گپ جنایت است. این اعتراف وزیر به جنایت که برای آن در دلخواه کشور نه تنها از وظیفه سبکدوش میکنند، بلکه زندان می شود. این همین عملها نشان میدهد نه تنها شخص رئیس جمهور امام علی رحمان، بلکه وزیر تندرستی نیز در پنجشوی کرونا ویروس، گرفتاری و مرگ مردم از کرونا ویروس دست دارند. وزارت تندرستی و شخص وزیر تندرستی نه تنها به مردم بلکه به هم مسلکان خود خیانت میکنند، به همکسبانشان. در روی خطی که گفته گذاشتم 2 نفرشان طبیبند. شمار طبیبانی که در این موج کرونا ویروس جان باختند از 10 نفر گذشته است. ولی وزارت جای آن که آنها را قهرمان اعلان کند، چون واقعا آنها قهرمان هستند، مرگ آنها را عادی می شمارد و کمترین واکنش به آن نشان نمی دهد. تماشاگران عزیز، یکی از شناخته ترین پزشکان کشور، کارمند علمی، سابق معاون مدیر انستیتوت علمی و تحقیقاتی گاستروانترولوژی تاجیکستان، عضو اکادمی ملی علوم تاجیکستان، کارمند لابراتوری های مرکز بیولوژی و طب عملی فریده منصورова نیز روز 1 ایول از کرونا ویروس درگذشت. فریده منصورова در طول فعالیتش نه تنها هزارها بیمار را از تاجیکستان خارج توابت کرده است، اینچنین 15 اثر و در مجموع زیاده از 235 اثر علمی از جمله 3 مونوگرافی نشر کرده است. هر نهادی از داشتن چنین کارمند بلندترین افتخار را دارد، اما وزارت تندرستی نه تنها او را در زندگانیش قدر نکرد، بلکه بعد مرگ قهرمانانه اش هم این پزشک مردمی را تحقیر نمود، آشکار تحقیر کرد. جای آن که از فریده منصورova بالاترین قدردانی انجام شود، اعتنای از جانب وزارت و حکومت کشور به شهادت او نشد و با گذشت 3 روز به فراموشی سپرده شد. طبق اطلاعی که به ما رسیده است، فریده منصورova را نه تنها در تاجیکستان بلکه در ولایت های سمرقند و بخارا و سرخندریای ازبکستان میشناختند و از کشورهای همسایه به پیش فریده منصورova برای طبابت می آمدند. جز اینکه فریده منصورova خود از پزشک نامی بود، دختری اکادمیک حامد منصورov است. حامد منصورov است که این نفر خدمت‌های ارزشمند و بی‌نظیر برای کشور کرده است. برای مثال، حامد منصورov هنوز سال 1959 نخستین پژوهشگاه بیماری‌های درونی در اتحاد شوروی را در دوشنبه تأسیس داد که تا حال با نام کلینیک منصورov شهرت دارد. تنها دختر منصورov بودن فریده منصورova کافی بود که وزارت تندرستی از او قدردانی کند. فهمیده ایستاده تماشاگران گرامی، هموطنان عزیز،
اهمیت داده ایستادید به این سخنها، به این حرفها، به این خبرها، به این گفته های وزیر تندرستی، به این عملها. تماشاگران گرامی، امکان داشت مقامات تاجیکستان این دفعه اصلا پنجشوی موج کرونا ویروس را اعتراف نکنند. اگر کرونا ویروس به سطح بالای حکومت و خانواده رئیس جمهور نمی رسید، اینها تماما اعتراف نمی کردند. از جمله وزیران و رئیسان و اعضای خانواده رئیس جمهور گرفتاریشان به کرونا ویروس رسانه‌ای شد. نسیم عالمزاده وزیر تندرستی و حفظ اجتماعی اهالی تاجیکستان در سالهای 2017 و 2020 بود و حالا گرفتاری کرونا ویروس شده است. دیرکتوری پژوهشگاه گاستروانترولوژی تاجیکستان، شیرالی کبیر وزیر 49 ساله صنعت و تکنولوژی های نوی تاجیکستان، مرحوم ازبکبی اسدالله‌یeva، خوشتامن امامعلی رحمان یعنی مادر عزیز ما اسدالله‌یeva و حسن اسدالله زاده که امروز بر اثر گرفتاری به کرونا ویروس فوت دیدند. الله رحمتشان کند. طبیبان سبب مرگ خوشتامن پرزیدنت را بر رادیوی آزادی گرفتاری به کرونا ویروس گفتند. حالا وضع سلامتی شمسالله صاحبوف داماد رئیس جمهور و مالک شرکت منوپولی فراز و وضع سلامتی شیرالی کبیر و شمسالله صاحبوف که در تخت بیماری خوابند وخیم ارزیابی می شود. سبب پافشاری این دفعینه مقامات به نبودن وجود نداشتن کرونا ویروس در کشور را کارشناسان آمادگی ها به جشن 30 سالگی استقلالیت می دانند. در صورت اعتراف گرفتاری صدها یا شاید هزارها نفر و مرگ دهها یا صدها نفر در روز، مقامات مجبور به جاریسازی کرانتین و لغو هر گونه جشن و جمامت ها می شوند. این لغو مشق‌های آمادگی به جشن را نیز فرا خواهد گرفت. حالا هزارها دانشجو و خوانندگان مکتب و کارمندان دولتی به جشن 30 سالگی استقلالیت آمادگی میگیرند و در میدانها مشق میکنند. مارشراف که میرود و تا حال فرمان لغو این مشق‌ها صادر نشده است. مقامات تاجیکستان سالهای اخیر کوشش میکنند استقلالیت کشور را هم به یک نوع به امامعلی رحمان نسبت دهند که سلاح در دست علیه استقلالیت و برای برقراری اتحاد شوروی جنگیده بود. این نفر که بر ضد استقلالیت و برای برقراری اتحاد شوروی جنگیده بود، حالا میخواهد همه کلیچکه ها را گرفته است. همینش مانده است که اساسگذار استقلالیت گفته شود. یکی از هدفهای با تنطنه و شکوه جشن گرفتن 30 سالگی استقلالیت به گفته کارشناسان این است که امامعلی رحمان میخواهد در همین جشن از 29 سال حکومتش خلاصه گیری کند. هر دو این چیز به رژیم امکان میدهد که به هدف اصلی به امامعلی رحمان نسبت دادن استقلالیت به هدف اصلی یعنی نزدیکتر شود. همچنین امکان دارد امامعلی رحمان تصمیم گرفته است قدرت را از به پسرش واگذار کند و با برگزار کنی بزرگترین جشن در تاریخ نوین تاجیکستان میخواهد در یاد مردم چون تریومفاتور باقی ماند. ولی این جشن و آمادگی به آن میتواند عاقبت‌های به مراتب بدتر از جشن نوروز در سال گذشته داشته باشد. اگر سال گذشته بعد جشن نوروز ویروس به سراسر کشور پهن و باعث مرگ هزارها نفر شد، امسال جشن 30 سالگی با در نظر داشت پهنشوی نوع کشنده دلتا ویروس کرونا میتواند سبب گرفتاری میلیون ها و مرگ ده ها هزار شود. اما برای نفری که با ارتش بیگانه
وارد پایتخت کشورش شده و سبب اوجگیری جنگ شهروندی و مرگ 150,000 نفر گشته است و شعارش هم با خون آمدیم با خون میرویم است، مرگ 10,000 دیگر مگر ارزشی دارد؟ خودتان قضاوت کنید. تماشابینان عزیز، این بود برنامه امروزه دیدگاه. یکایک شما را به الله پاک میسپارم. سربلند و پیروز باشید. السلام علیکم و رحمت الله. برنامه سیاسی و تحلیلی دیدگاه.